ሰዓድ ግን ከሸሹት አልነበረም ከረሱል ፊት ቆሞ ወደሳቸው ቢወረወሩን ጦር ይከላከል ነበር ቆሞ አላህ ሆይ የሰዓድን ውርወራው ኢላማ ማይሰት አድርገው ዱዓ ያደረገ እንደው እንዳትመልስብኝ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እያንዳንዱ ነፍስ ከስትንፋሽ ጋር አንድ ሺው ነፍስ ሲወጣ ባየው ከእምነት ያልመለሰም ከበላሽ ቢ ካልበላሽ እኔ ዲን الاسلام አለቅ እናት አባቴ ላንተ መስዋዕት ይሁን ወርወር የኔ ጀግና ሰዓድ ወርወር ይሉት ነበር ረሱል ጀግና ነው የሚወዱት በዚህ ልብሴ አላህን ልገናኘው ፈልጋለሁ የሱን ጠላቶች ይሄን ለብሸኔ የታገልኩት ደሜ የፈሰሰው በጦር የተወጋው أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم القائل رضي الله عنهم ورضوا عنه أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة عبده وابن أبده وابن أمته ومن لا غنى له طرفة عين عن رحمته مقر بوحدانيته شاهد بربوبيته والصلاة والسلام أكملان الأتمان على إمام الدعاء والرحمة المهداة والنعمة المستاه سيدنا وإمامنا وأسوتنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه ومن اقتدى بهديه واستنى بسنته إلى أن يرث الله الأرض ومن عليها أحبتي في الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته زاري الله سبحانه وتعالى توفيق مجد أمك هنا بالفوي جمرون بروغرام صنواصل انكتلالن بروغرامو نلك الأحبة وداجو تشاتشن نجنانينو إنما ناتشو محمد وصحبه نبياتين صلى الله عليه وسلم صحابوتشن يام بزو تولد نجنانيو كصحابوتش غازاري بزي مشيت إن شاء الله كنسو غا بتزت أمدن قويالن سلا عند تلك صحابي تاريكنا يالن كسلمنا بفيت ينبرو بحري كسلمنا بحلا ينبرو بحري من نبر أماماتوس من مسلال الإسلامنا من كفله هدوال مجرش علي دمو عبر كتمرتاتشن استنباط من نوسدو استمهروتي نورال كزي صحابي يزاريو انقداتشن تالاكو صحابي الجليل إين صحابة نبياتشن صلى الله عليه وسلم عند طرنت لي بميقرم هنيتا طلاتوتشن أعداء الإسلام يتقوس ياسونج فسيقل سيايوت تام تدستو إرمي فداك أبي وأمي ورور النات أباتي لانت مسواتي هون ولا فدائي هون ولا يالو تلك صحابانو ما نوسو سعد بن أبي وقاص رضي الله عنه يهتلك صحابا نسبوا من دنو زرو تلك يتكبر زروست يتكبر قصاوست يتولدنو بتلي أخواله وأخواله بنو أمية يسو أقوتوش بنو أمية ناتشو المشهورون بالفروسية والقيادة نزي بني أمية وشدمو بفرس قلبيانا بطور أمراج سلتاتشو تلك أوكنا اللاتشو تلك قوصاوش ناتشو كزي قوصا يودا تلك صحابينو بل كزي ألفو ثم إن سعدا فوق ذلك كله من أخوال النبي صلى الله عليه وسلم سعد النبي صلى الله عليه وسلم أقوتاتشونو فهو من بني الزهرة كبني الزهرة قصوتشنو وبني الزهرة أهل أمينة بنت وهب رضي الله عنها أمينة يوهب لج أمينة የነብያች ሰለላሁ ዐለይሂ ወሰለም እናት ረዲየላሁ ዐንሃ በሷ በኩል የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጎት ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዚህ አጎትነት ይኮሩ ነበር وقد كان الرسول يعتز بهذه الخؤولة ይኮሩ ነበር በሰዓድ አጎት ለሳቸው በመሆኑ ከርቅ አንዴ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሰብስበው ባልደረቦቻቸው ጋር ቁጭ ብለው ይያሉ ሰዓድ ወደ እነሱ ይመጣል
ልክ ሳይውት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለጓደኞቻቸው ለአስሐቦች ምን አሉ هذا خالي فليريني امرؤ خاله ይህ እኮ የኔ አጎት ነው እስኪ አንዳችሁ አጎታችሁን አሳዩኝ የሚኮሩበት የሚመኩበት አጎታቸው ነበር ሰዓድ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዚህ ኮሳ ነው እንግዲህ የወጣው ዘሩ ይሄ ነው ሰዓድ شخصيته قبل الاسلام ሰዓድ ኢብኑ አቢ ወቃስ ከእስልምና በፊት የነበረው ሸخصያ ማንነት ምን ይመስላል በሶስት ዋና ዋና ነጥቦች እናያለን አንደኛ ሰዓድ ከእስልምና በፊት كثير البر بوالديه ለእናት ለአባቱ በጣም ጥሩ ውለታ የሚውል ሰሃቢይ ነበር شديد الحب لأمه خاصة በተለይ ለእናቱ ያለው ፍቅር ገደብ አልነበረው እናቱን በጣም የሚያፈቅር ሰው ነበር ከእስልምና በፊት ሰዓድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ነው በተላኩበት ዘመን የ17 አመት ገና ለጋ ወጣት ቢሆንም እንደ ሌሎች ወጣቶች ልብሱን የሚያዘላዝል ቁም ነገር ለማይውል አልነበረም كان يضم بين برديه كثيرا من رجاحة الكهول وحكمة الشيوخ ልብሶቹን ጠበቅበቅ አድርጎ የሚያስር ለጋ ወጣት ነበር ቁም ነገረኛ ነው ልክ እንደ ሽማግሌ እንደ ትልቅ ነው የሚያስበው ጊዜውን የሚያጠፋው የጦር ኢላማዎችን በማዘጋጀት የጦር ኢላማዎችን ጦር በመወርወር ቀስቶችን በመሰንዘር ነበር የሚዘጋጀው ዑለማ ምን ይላሉ حتى كأنه كان يعد نفسه لأمر كبير ለትልቅ ጉዳይ ራሱን ያዘጋጅ መስል ነበር ሁኔታው እንደዛ ነው የሚመስለው ثالثا ሶስተኛ ولم يكن ايضا يطمئن الى ما وجد